پیر بے، پیر نہ بے تو۔ او شتا تئی۔ نمونہ۔ او نمونہ۔ یہ کجا شو؟ یہ تو دا درنگے۔ برے، برے، برے جلدی۔ آمڑی سچی نے۔ آمڑی سچی مزنی آمڑی والا۔ برے پلا ڈکی گرے بونڈی چارے پلا مان کنے پل کپتا بیا۔ برے جلدی۔ سجے روچ درنگ تو برزا۔ بیا۔ بیا۔ من اپا من نیائی گو۔ تو کائے گو، تو چون نیائے گو؟ من نیائی گو، من لیب کئی۔ تو برے، برے من کے من پتے کی گیو بونڈا۔ برے۔ ابا کجا رویں؟ تو بچار انکو پونٹی بچار داری بچار تو دراجے نے۔ آؤ۔ ابا پونٹی۔ کجے؟ آئی۔ ایشی ابا۔ او، اے شرے۔ ابی ابا۔ تو را تو تئی گما بی۔ ابا یا بونڈو کہ تو سادی بستا۔ پورا دارا چتک تو۔ ای ساد مئی بونڈو کا نہ بس۔ ہاں۔ ای ڈکے کارا کے شر سادی ما۔ ڈکی جنے اودا۔ او۔ ہاں، دل نبی۔ کنا انچو بکو۔ بس چست کن یا، چست کن دا۔ چست کن۔ بس، بس، بس۔ بسی؟ آؤ۔ برے۔ ابدا باغے نیمگا؟ آؤ۔ برے گڑا ابا۔ آؤ بیا۔ نمونہ۔ ہاں۔ بے جلدی منی گردن اس بانچ کا پکا۔ ابا، انچ کا پچ بھی کی؟ او تو کر رہے دن پچ کے جلدی کم گردن اس کو بو۔ بوس، مجھے تو، ابے آج کا پکا تو یاد نہیں۔ تو بولے وگو آج کا پکا۔ میں یہ تو روکو اچھی۔ آج کا پکا تو۔ من کو، تو کو آج کا پکا مان زانی آج، آج کی۔ تو وگو آج کا پکا مر گی بابا۔ تو لگو آج کا پکا۔ پیر بے، میر نہ بے تو۔ ہٹے وتا نون نو کو تا تو ہوش نہیں گودی گئی تک اڈالا۔ بیچ نمونہ جانا گائے۔ جاتا کی من۔ مرد بھی۔ ایشیا چے کتا بیچ۔ ایشیا چے جاتا کی۔ ہاں۔ ایشیا چے جاتا کی ترا۔ من کچھ آج کا بوجھ من بوت کا من جاتی۔ تو وگو۔ ہمیشہ بوجھ من کو۔ تو وگو۔ کجا آنجے گوشتا گڑا؟ ما ایشی پلے دپا آنجے کے نہ بستا۔ اچھا، گزبی کے؟ ہمیشی۔ گڑا نگبان آگوسا تو یہ بگوشتی نیو نمونہ ای نو زان تو۔ من گو ابا بوجی کچھ بوجی من بوت کہ من جاتی۔ ای نو زان بیچے نمونہ۔ نمونہ میم لکا منی آنج کا بوج منی شلوار کو۔ من تو گوشت کہ بوجی او بوجی تی تو بگو آ گزبی کے آنج پکا۔ ایشی ارچ ورتا ما گپا بگو۔ ایشی نو زان بس کے بیچے بلی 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 بلی۔ مارا لوگا مار دے مار کی طرح دا۔ ہچ کاری۔ مار دے مار کی دا میں لوگا سوار کا میا۔ برو، اما یار مدے، اما یار مدے، جانتی میں لوگا میا۔ کجا شما میں اے فلم چارے کہ ناکو رحمت کہ وتی ایشا گوشگا کہ برو نمونہ گوشگا کہ برو آنجگا پکاں۔ اے نمونہ ای، اے وہ چیز نہ دا کہ ما چی کنگی ہیں۔ آنجگا پک ناکو نام جندے آنجگی ہیں۔ بگوشتنے کہ گزپ کہ آنجگا پکاں، گڑا ایشا مادہ سرا پک کتگا۔ بلے ایشی کہ میں کرا نمونہ استا ہمے حساب آیاں۔ ہمے حساب کنگ تو نمونہ مردم ہما مین گپا مردم نگوشتی کہ بس برو ای کارا بکن، ای روتی ڈائریکٹ ہمے کارا کن۔ جیسا کہ گوستگیں فلم چارتگ تو گوشت برو نسوارے بگر۔ او۔ چی مشوکی بگر۔ مشوکی بگر نسوار نہ گپتا۔ نسوار نہ گپتا۔ انو گوشت کہ آنجگا پک، کرم تو جندے آنجگا پک کتا، گزپی کہ آنجگا پک نہ کتا۔ و ہمے وڑا شما کہ منی واٹس ایپ میں ہستگ، نمبر ہستگاں، ہمے وڑا واجہ مارا ہمے گوشن کہ شما اے وڑ بکنے، ما ہما سوال زورگاں وتی فلم توکا اے کنانی چینل توکا، و شما بچارے، لائک بکنے، شیئر بکنے، دگہ چی بکنے؟ کمنٹس مارا بکنے۔ کمنٹس بکنے و اے تو چپ کو۔ ہرچی کنے بکنے۔ اے نمونہ ہی نا، من پیسرا کو نمونہ ہمیشہ ہرچی کنے۔ نمونہ ہمیشہ۔ نمونہ ہمیشہ۔ ہاں، بالکل۔ شو لک لک منت وارا۔ مہربانی۔